أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرستىن كېلىپ توختاپ قالغىنىمىزدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. فصل في أصول التفسير دېگەن ئۆزىدىن. بۇ الأصول التي يدور عليها التفسير دېگەن بابكەن. يەنى تەپسىر ئېنىڭ ئۈستىدە ئايلىنىدىغان ئۇسۇللار، يىلتىزلىق قائىدىلەر. المراد هنا أن تفاسير الأمة تخرج من هذه الأصول، وقد ذكرها ابن القيم فقال. مەقسەت بۇ يەردە چوقۇم ئۇممەتنىڭ تەپسىرى دېگەن گەپ، تەپسىرلىرى مۇشۇ ئەسىرلەردىن چىقىرىلىدۇ دېگەن گەپ بۇنى دەيدۇ. ئۇ ئەسىلسىز بولمايدۇ. ئۆزى خالىغان بويىچە تەپسىر قىلىش، بۇ تەپسىر بولمايدۇ. ئۇ بەلكىم ئەكسىچە قۇرئانغا ئىپتىرا بولغان بولىدۇ-دە. ئۇممەتنىڭ تەپسىرى مۇشۇ ئۇسۇلدىن، مۇشۇ قائىدە، نېمىدىن، فورمۇلادىن مۇشۇنىڭدىن چىقىرىلىدۇ. بۇنى ئىبنۇل قەييىم شۇنداق تىلغا ئالدى. دېدىكى نېمە دەپ، وتفسير الناس يدور على ثلاثة أصول. تفسير على اللفظ، وهو الذي ينحو إليه المتأخرون، وتفسير على المعنى، وهو الذي يذكره السلف، وتفسير على الإشارة والقياس، وهو الذي ينحو إليه كثير من الصوفية وغيرهم. ھەم ئىنسانلارنىڭ تەپسىرى ئاساسى مۇشۇ ئۈچ ئاساس ئۈستىدە، ئۈچ قاتلام ئۈستىدە ئايلىنىدۇ دەيدۇ. بىرىنچى، لەۋز ئۈستىدە تەپسىر قىلىش. ئۇ لەۋزگە تەپسىر قىلىش دېگەنلىكنىڭ ئۆزى كېيىنكى ئۆلىمالار شۇنىڭغا بەكرەك مايىل بولدى. يەنھۇ، يەمىلۇ دېگەن مەنىدە. ئۇنىڭغا مۇتەئەخخىر ئۆلىمالار مايىل بولغان تەرەپ مۇشۇ لەۋزگە تەپسىر قىلىش. ئىككىنچى، مەناغا تەپسىر قىلىش. ئۇ ئىلگەركى سەلەپ سالىھىنلار تىلغا ئالغان، تەپسىر قىلغان تەپسىر شۇ. وتفسير على الإشارة والقياس. ئۈچىنچىسىچۇ دېسە، ئىشارەت ۋە قىياسقا تەپسىر قىلىش. قۇرئاننىڭ مەنىسىدىن باشقا، ئۆز مەنا مەزمۇنى تەپسىرىدىن باشقا، ئىشارەت تەرىپىگە ۋە ئۇنىڭغا باشقا بىر مۇناسىۋەتلىك قىياسلارنى قىياس قىلىپ، ئىشارەت قىياستا توختىلىپ كېتىپ، مۇشۇنى تەپسىر قىلىش. بۇنىڭغا ھازىرقى تەسەۋۋۇپ، نېمە، سۇپىلاردىن ۋە سۇپىلارنىڭ باشقىسى نىڭ كۆپرەكى مۇشۇنىڭغا مايىل بولۇپ كەتكەن تەپسىرلەر بۇ دەيدۇ. لەپزىگە تەپسىر قىلىش، كېيىنكىلەر، مۇتەئەخخىرلار مايىل بولغانغا ئوخشاش. مەناغا تەپسىر قىلىش، سەلەپلەر بەكرەك شۇنىڭغا مايىل بولغاندەك. ئىشارەت ۋە قىياسقا تەپسىر قىلىش، سۇپى ۋە ئۇلارنىڭ باشقىلىرى كۆپرەك مايىل بولۇپ كەتكەنگە ئوخشاش دەيدۇ. أما التفسير على اللفظ، لەپزگە تەپسىر قىلىش قانداق دېسە، التفسير على اللفظ هو تفسير الكلمة بعينها، أي بما يطابقها في اللغة، وقد يتوسعون في تحليل المدلولات اللفظية كأصل الاشتقاق ومعانيها في اللغة إلى آخره. ئەم لەپز ئۈستىگە تەپسىر قىلىش. لەپزگە تەپسىر قىلىش دېگەن گەپ كەلىمىنى تەپسىر قىلىشتۇر، شۇ لەپزنىڭ ئۆز ئەينى بىلەن. يەنىچۇ، ئۇ نېمە، ئۇ لەپز، ئۇ كەلىمىگە لۇغەتتە توپتوغرا ئۇيغۇن كېلىدىغان نەرسىلەر بىلەن. ئۇ لەپز، ئۇ كەلىمىگە لۇغەتتە ئۇيغۇن كېلىدىغان نەرسىلەر بىلەن، مۇتابىق كېلىدىغان نەرسىلەر بىلەن تەپسىر قىلىش. ۋە بەزىدە بۇ مۇپەسسىرلەرچۇ ناھايىتى كەڭچىللىق قىلىپ كەتتى ئۇلار. يتوسعون. بەزى كەڭ، بەك كەڭ قوللىنىپ كېتىدۇ. كەڭچىللىق قىلىپ كېتىدۇ ئۇلار. لەپزنىڭكى ئۇقۇملىرىنى تەھلىل قىلىشتا. مەسىلەن، بىر كەلىمىنىڭ ئىشتىقاقلىرىنىڭ ئەسلىسىگە بارغان ئوخشاش، مەنالىرىنىڭ ئەسلىسىگە بارغان ئوخشاش لۇغەت بارسا، ئۇنىڭ ئاخىرىغىچە مانىڭدىن تۈرلەندى، ئانىڭدىن كەلدى، ئۇ، بۇ ئەسلى، ما پەرئى دېگەنگە ئوخشاش، ئاشۇنداق. وقد اهتم بهذا النوع من كتب في معاني القرآن وغريبه. بۇ تۈرگە قۇرئانى كەرىمنىڭ مەنا ۋە قۇرئانى كەرىمنىڭچۇ، ئۇنىڭ غەرىب، بىر مانداق مەنالارنى يازغان كىشى بەكرەك كۆڭۈل بۆلۈپ كەتتى بۇنىڭغا دەيدۇ. ولابن عطية والطاهر بن عاشور اهتمام بتحرير معنى اللفظة في اللغة العربية. ئىبن ئەتىيە ئۈچۈن ۋە تاھىر بىن ئاشۇر ئۈچۈن لەپزنىڭكى، ئەرەب تىلىنىڭ ئۆزىدىكى لەپزنىڭ مەنىسىنى تەھرىرلەشكە بەكرەك كۆڭۈل بۆلۈشۈۋالغان بولدى دەيدۇ. قال ابن عطية: وتفكهون. قال ابن عباس ومجاهد وقتادة معناه تعجبون. وقال عكرمة تلاومون. ئىبن ئەتىيە دېدىكى، تەپەككەھۇن دېگەنلىكنىڭ ئۆزى دەيدۇ. تەپەككەھۇن دېدى ئىبن ئابباس، مۇجاھىد، قاتادە، مانا تۇئجىبۇن مەنىدە. تەپەككەھۇن دېگەنچۇ ناھايىتى خۇشچاقچاق قىلىسىلەر، ھۇزۇر ھالاۋەتلىنىسىلەر، پاكىھتىن مەخۇزدا، پاكىھ، مېۋە. ھەلى مېۋىنى كۆرسىمۇ ئادەمنىڭ تەبىئىتى قوزغىلىپ، يېگۈسى كېلىپ، ئۇنىڭ بىر زەۋقىنى ئالغۇسى كېلىدۇ-دە. پاكىھەدىن كەلگەن ئۇ پىل تومۇرى، شۇ تەپەككەھۇن دېگەنلىكنىڭ ئۆزى. يەنە تەئەججەب، ئۇنىڭدىن ناھايىتى ھۇزۇرلىنىسىلەر، خۇشچاقچاق قىلىسىلەر، ئوچۇق چىراي بولىسىلەر دېگەندەك تەپەككەھۇن. ئۇنىڭ مەنىسى تەئجەبۇن، بىراز بىر قىزىقىسىلەر دېمەكچى دەيدۇ. ئىكرىمە دەپتۇ، تۇلاۋىمۇن، بىر-بىرسىگە مالامەت قىلىسىلەر دەپتۇ. ۋە دېدى ھەسەن، ئۇنىڭ مەنىسى تەندەمۇن، پۇشايمان قىلىسىلەر. ئىبن زەيد دەپتۇ، تەتەپەججەئۇن، ئاھ پەرياد توقۇيسىلەر، ۋارقىراپ، جارقىراپ، مۇنداق دېگەن بولدى دەپتۇ. وهذا كله تفسير لا يخص اللغة. بۇنىڭ ھەممىسى بۇ تىلغا، لەۋزگە ئۇيغۇن، خاس تەپسىر ئەمەس بۇ. بۇنىڭ تەپسىركى لەۋزگە خاس ئەمەس. ئوخشىمايدىغان. ۋە لەۋز خاس بولغان نەرسە ئەمەس، ئۇ تەترەھۇنە دېگەنلىكنىڭ ئۆزى. يەنى ۋە لەۋز خاس بولغان نەرسە ئۇ. يەنى قانداق قىلىسىلەر؟ تەترەھۇنەل پۇكاھەتە ئەن ئەنفۇسىكۇم. سىلەر تاشلايسىلەر، سىلەر خۇشچاقچاقنى ئۆزۈڭلاردىن تاشلايسىلەر. تەرھ. دېگەن مەنىدە دەيدۇ. ئۇ پۇكاھە دېگەن نېمە دېگەن؟ مەسەررە ۋەل جەزەل، خۇرسەنلىك ۋە نېمە قىلىۋېتىش، موللۇق دېگەندەك مەنىدە ئىكەن. پۇكاھە. ۋە رەجۇلۇن پەكىھۇن دەپ قويغان، ناھايىتى نېمە، ئوچۇق يورۇق، خۇشچاقچاق، مۇنداق ئادەم دېگەندەك. ئىزا كانە مۇنبەسىتەن نەپسى غەيرە مۇكتەرىسىن بىشەيئىن. ئۇنىڭ نەپسى، كۆڭلى ناھايىتى ئوچۇق يورۇق، مۇنداق بولغان بولسا، بىر ئىشىغا پەرۋا قىلمايدىغان مۇنداق ئادەم بولسا، رەجۇلۇن پەكىھۇن دەپ قويىدىكەن. بۇنىڭدا مۇشۇنداق بىر نەچچە خىل نېمە بار. بۇنىڭ ئاڭلىمىسى بار دەيدۇ. ثانيا، التفسير على المعنى. يەنى ئىككىنچى، مەناغا تەپسىر قىلىش. في التفسير على المعنى لا يعمد المفسر إلى تفسير اللفظ مباشرة، بل ينتقل إلى ما وراء اللفظ وهو أنواع. مەنا بولغان تەپسىر دېگەنلىكنىڭ ئۆزى قانداق دېسە، مۇپەسسىر، تەپسىرشۇناس، بىر لەپزنىڭ ئۆزىنى بىۋاسىتە تەپسىر قىلىشنى مەقسەت قىلمايدۇ ئۇ. بەلكىم يۆتكىلىدۇ بۇ مەناغا تەپسىر قىلغۇچى لەپزنىڭ ئارقا كۆرۈنۈشىگە يۆتكىلىدۇ-دە. بۇ بىر نەچچە خىل بولىدۇ. بۇ جۈزئىي بىلەن تەپسىر قىلىش، مىسال بىلەن تەپسىر قىلىش، لازىم يا نەتىجە بىلەن تەپسىر قىلىش، مۇشۇنداق بولىدۇ. بۇنىڭ ھەممىسى، وهذه كلها تفاسير بالمعنى، وسيأتي تفصيلها في المبحث القادم. بۇنىڭ ھەممىسىچۇ مەنالار بىلەن بولغان تەپسىر بولغان بولىدۇ. بۇنىڭ تەپسىلاتى تۆۋەنكى مەبھەس، بەھس قىلىنىش ئورۇنلىرىدا كېلىدۇ بولىدۇ. ثالثا، التفسير على الإشارة والقياس. ئىشارەت ۋە قىياسقا تەپسىر قىلىش. ئىشارەت ۋە قىياس ئۈستىدە تەپسىر قىلىش. مۇشۇنىڭغا بەكرەك توختىلىش. ئەھلى سۇپىيەنىڭكى تەپسىر، شۇنداق مايىل بولغىنىدەك كۆپرەك مۇشۇنىڭغا مايىل بولۇپ كەتكەندەك. هذا النوع هو أقل الأنواع عند سلف الأمة ولم يكثروا منه وجاء عنهم فيه بعض التفاسير كما سيأتي. ولهذا النوع شروط ذكرها ابن القيم، وهي ألا يناقض معنى الآية، أن يكون معنى صحيحا في نفسه، أن يكون في اللفظ إشعار به، أن يكون بينه وبين معنى الآية ارتباط وتلازم. فإذا اجتمعت هذه الأمور الأربعة كان استنباطا حسنا. بۇ ئەمدى تۈرلەرنىڭ ئەڭ ئاز، ئەڭ تۆۋەن دەرىجە تۈر، ئۈممەتنىڭكى سەلەپلىرىنىڭ قارىشىدا بۇ ئىشارەت، قىياس ئۈستىگە مايىل بولغان ھالدا تەپسىر قىلىش سەلەپ ئۈممەتلىرىنىڭ قارىشىدىكى ئەڭ ئەقەللىي بىر دەرىجە بۇ. بۇنى ئۇلار سەلەپ ئۈممەت سەلەپلىرىچۇ ئۇنى بەك كۆپ تەپسىر قىلمىدى. كەلدى ئۇلاردىن، بۇ ھەقتە بەزى تەپسىرلەر كەلدى. قانداق پات پۇرسەت بۇ كېلىدۇ دەيدۇ. مۇشۇ سەلەپ ئۈممەتلىرىدىنچۇ، مۇشۇ بەزى تەپسىرلەر كەلدى، مۇشۇ ئىشارەت، قىياس ھەققىدە قانداق تەپسىر قىلغانلىقى ھەققىدە. ئەمما بۇ پات پۇرسەتتىكى، ئەمما ئۇلار ئانچە جىق تەپسىر قىلمىدى. ماۋۇ ئىشارەت ۋە قىياس تەپسىرى ئۈستىدە دەيدۇ. سۇپىيلار ۋە ئۇنىڭ باشقا تەپسىر قىلغاندەك جىق تەپسىر قىلمىدى. پات پۇرسەت كېلىدۇ بۇ. بۇ خىل تۈر ئۈچۈن ئۇنى ئىبنۇل قەييىم تىلغا ئالغاندەك بىر قانچە شەرت شۇرۇتلىرى بار. ئۇ بولسۇن بىرىنچى، ئايەتنىڭ مەنىسىگە زىت كېلىپ قاپ قالسا بولمايدۇ. قىياستىن بۇ ئايەتنىڭكى مەن ئىشارەت ۋە قىياس تەرىپىگە بەكرەك كۆڭۈل بۆلدۈم. ئۆز مەنا مۇتابىقىسى، ئۇنىڭ سىرتىغا چىقىپ، ئىشارەت ۋە قىياس تەرىپىگە ئۆتتۈم دەپ، ئايەتنىڭكى مەناسىغا زىتلىشىپ قېلىپ قالسا بولمايدۇ بۇ. بۇ بىر شەرت دەيدۇ. ئىككىنچى شەرت، يەنە بۇ، ئۆز نەپسىدە بۇ توغرا، ساغلام، مۇنداق بىر مەنا بولسا بولىدۇ بۇ. ئۈچىنچى، ئايەتنىڭ لەپزىدە ئاشۇ قىلغان ئاشۇ مەنانىڭ ئۆزىنى بىر ھېس قىلدۇرۇش بولسا بولىدۇ. ئەمما ھېچقانداق ھېس قىلدۇرماي، ئۇ ئارىدىچۇ، بۇ باشقا، ئۇ باشقا قىلىپ قالسا بولمايدۇ. بىر ئىشئار بولۇشى كېرەك. تۆتىنچى، ئۇ ئايەت بىلەن، ئۇ ئايەتنىڭ لەپزىسى بىلەن بۇ ئايەتنىڭ مەنا ئارىلىقىدا بىر باغلىنىش ۋە بىر-بىرسىگە تالازۇم بولۇشى كېرەك. شۇنى دەپ بولغۇچە، ھە، دەپلىكلا كاللىغا دەرھال، بۇنىڭ ئۈچۈن بۇ ئىشارەت ياكى بىر قىياس بۇ مەنىسى، تەسەۋۋۇپ، ئەھلى تەسەۋۋۇپلار بارغانغا ئوخشاش، شۇ مەنا، شۇ ئۇقۇم دەرھال كاللىغا كەلگەن بولۇشى كېرەك. ئەمما پەۋقۇلئاددە ئىرتىبات بولمىغان، ئالاقىسى بولمىغان، مۇنداق بولۇپ قاپ قالسا بولمايدۇ دەيدۇ. قاچانكى مۇشۇ تۆت شەرت مۇتەۋەففىر بولسا، جەمئىي كەلسە، ئانىڭدىن كېيىن بولغان بولىدۇ. بۇ ناھايىتى ئىستىنباتەن ھەسەنەن، ناھايىتى ياخشى، گۈزەل بىر ئىستىنبات بولغان بولىدۇ. بۇ ئەھكامنى ياكى سۈزۈپ چىققانلىق بولىدۇ، ياكى بۇ تەپسىرنىچۇ، تەپسىر قىلغانلىق بولىدۇ دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىپ تۇرىمىز. ئىنشاللا دەرسىمىزنىڭكى داۋامى، ئاللا خالىسا، ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.